اتھم ارمان، او اهو اٿم ارمان ته ڇا منجهاران هت ڇا ٿي آيس، ٻانهو ٿيڻس نه ڄاڻان ڇا کان، صحيح هيس سلطان، اهو اٿم ارمان ته ڇا منجهاران هت ڇا ٿي آيس. بحر منجهان جا لهر اڀي ٿي، بحر منجهان جا لهر اڀي ٿي، موٽي ٿيو مهراڻ، اهو اٿم ارمان ته ڇا منجهاران هت ڇا ٿي آيس. سچل ڪهڙو سائت سائت، سچل ڪهڙو سائت سائت، حيرت هن حيران، او اهو اٿم ارمان ته ڇا منجهاران هت ڇا ٿي آيس. سچل سائين جو عجيب خيال ۽ تمام وضاحت سان فرمايائون. میں تاں کوئی خیال ہاں، میں تاں کوئی خیال، میں تاں کوئی خیال ہاں، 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 میں تاں کوئی خیال ہاں۔ او لبھساں نال خیال دے، میں تاں کوئی خیال ہاں، میں تاں کوئی خیال ہاں، میں تاں کوئی خیال ہاں، میں تاں کوئی خیال ہاں۔ او لبھساں نال خیال دے، میں تاں کوئی خیال ہاں، میں تاں کوئی خیال ہاں، میں تاں کوئی خیال ہاں۔ انہی منزل اوہے ویساں، انہی منزل اوہے ویساں، انہی منزل اوہے ویساں، منزل اوہے ویساں، ہو صاحب جے ہن حال دے۔ میں تاں کوئی خیال، میں تاں کوئی خیال، میں تاں کوئی خیال، میں تاں کوئی خیال، او لبھساں نال خیال دے۔ میں تاں کوئی خیال، میں تاں کوئی خیال، میں تاں کوئی خیال، میں تاں کوئی خیال۔ دیدار میں وچ، میں دیدار وچ، دیدار میں وچ، میں دیدار وچ، دیدار میں وچ، میں دیدار وچ، دیدار میں وچ، میں دیدار وچ۔ او پہلے دے سنسار دے، میں تاں کوئی، میں تاں کوئی، میں تاں کوئی، میں تاں کوئی۔ میں تاں کوئی خیال ہاں، میں تاں کوئی خیال ہاں، میں تاں کوئی خیال ہاں، میں تاں کوئی خیال۔ سب عبادت، تقویٰ، طاعت، سب عبادت، تقویٰ، طاعت، سب عبادت، تقویٰ، طاعت، سب عبادت، تقویٰ، طاعت۔ ہو اے بھی کم شان دے، میں سچل سچ کریندا ظاہر، سچل سچ کریندا ظاہر، سچل سچ کریندا ظاہر، سچل سچ کریندا ظاہر، سچل۔